ما یو پیر دیو انگریز انٹرویو اوریدا او در سوچ خبره ده اگه مسلمان شه او نوی نوی نا کسی تب اسونه کول نواتوی چی دا قرآن پا تلاوت کی کم آیت پا تا بندی دیر اثر کی دا دی انگریز تاوی دا چی نوی مسلمان شه دا تاوست تایم ووری زگی تاوست دا مسلمانانو پا کورونو کی پیدا شیوی او بیا پختانه یمو کو پختانو دی سپت کو چی دا اسلام که ولاد ده یولا چا پا داگا ولاد ده دا پختانو پا گو ولاد ده دیو اس نئے مسلمان شئے دے تپوستے کی چی دا قرآن کم آیت پتا دی را سر کے انگریز او نئے مسلمان شئے ناغے داوی چی قرآن خوی طول پسری دی را سر کے خوکر چیزے دی سورة الفجر تلاوت کم دیر شمع سپارے کے دی آیت ترا ورسم چی قیامت پورز بدا آوازو شی مؤمن بندتا یا ایتوها النفس المطمئنہ ارجعي الى ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي چي اي مطمئن نفسا د مؤمن د نفس د مطمئن دي و پس خپل رب ته په دې حال کې چې الله د ناراضي ده او ته راضي او ورننه وزه جنت ته زما د بندگانو سره دا اعلان بکی نو دغه ځکه سم په جړا شو وی دی آیت کی زدی سوچ تلار شم چی کل اللہ دا بخپل وی منگتنو سم رمزا با کئی چی جنت تا ورنن اوزا وزتا نرازیه ما ورنن اوزا زما دا بندگانو سر وی دی آیت پا ما دیر اثر کی چی اللہ را تا بخپل دا اعلانو کی نو سم رخون با کئی او دی سر پجڑاشو سم پجڑاشو اچا جی تب اس کا سرم پجڑاشو اسی ما سوچ کو می دا نوی مسلمان شوی دیو بینی قرآن پا دوم را اثر کی دی بگی دوم سوچ کی منگ دا مسلمان ہوں پا کورنو کی پیداشی واقع تلاوت لارم نرازی پا درس کی قرآن را غستا منگ تا گران دی پا درس کی چی علیم لگیا دے دا قرآن درس کی ترجمه وی تفسیر وی منگ دا قرآن لاس کی دیسی نیشنو ہے دیسی چی دا روالو دیتا اگورو چی لازم منگ دا عرب سو ہوئی لاس کی دیسی نیشنو ہے پا درس پا دوران کی یعنی گینٹا سلویک منٹ ایو انگریز او پاگه بانی قرآن دوم را سر که دقا ایت تو سیده ایت تسوچ کرده مال جواب داره که او دا بدا کسوی چی منگی پا ترجمه نیو پا اتا خواهول پر رات دا ترجمه او کلا چی دی ایت دا ترجمه دا کنه زمان دا خبر غلط تره دیرو تا دی پتا نیشی چی دی ایت دا ترجمه او کنه نیشی پتا و تا نیشتی دی با دی ایت سر و لار سی او داره تزیعتی ویم او چی تلاوتی نکی نو دبانی با دی ایت سر سر کرده او کزو استاوزن تب او سکم چی دا تیرشی چی یو اب تا تیرشو دا ابتی دا ورزی نجمی پوری تا پا دیو اب تا کسو ما قرآن ویلے سو سی پاری دیویری جی دا زی یعنی یقینی خبرات کم چی دیسی و پا گدیری و بچی منگ سر راگست دیوی او کری دوست تب او سکم چی سم را مزدوری دی کردی نا سو دی گتلی دی آور ٹیم پا کسو بیدی ولگ ولی سو دا زی تفصیل با تا شروع کی تب چی دا چی تب کمپیوٹر دے کر دے دا ذہن دے انسانان دے گوخے نہ جوڑ دسی حساب برتے شروع او بیرائشی چی کلا خبری شروع کی بس جون کم برکت نیشتی ہو سا وزیپہ نیشتی دے یار لبکی وزیپہ ہم گورا دے دا اللہ سر دا اللہ دا دین نبالری قرآن سرے نلگی تلاوت نیشتی منز نیشتی عبادت نیشتی وزیپہ لو گورا جلاری آسانش حیاء بکار دا اللہ کتابی را لے گلے زمانگ دے پارے دے وگا منگی خود دے پال مارو کی دے پاگی بانی دوڑا پورا تھا منگا مسرو پہ یو پہ کارونو کی مسرو پہ یو پہ اسبوک کی پہ ٹک ٹاک کی پہ یوٹیوب کی چری دین خواہ اوڑی کنے بار بار زدہ خبر کم بار بار اکوم او بیا بے کم چی زمانگ سپنگیرو او بڑاگانو اغم فیسبوک چلولی زدکڑی تھی آگا خلق چی سکول او مدرسه ده سر پیجنی نه خپل نوم نیشی لیکله دسخط نیشی کوله اغم پا دی پویگی چی پیسبوک که لایک ستا و شیر ستا و پیج ستا و ده او چرا قرآن و توی ماله نرازی من چرتا نده ویله وی دسی یعنی سبحان اللہ زم چرا مسلمان پا خوله ده تک رازی سنگا من چرتا نده ویله وی یعنی او سره مرشو شپیتا کاله او مره و سلویخ کاله او مره و دیرش کاله او مره و پنزوز کاله او دی اللہ تا مخامخ شو و اللہ تا تویتانو ویره زمان کتاب زما پیغمبر نو در کرنے لکھو سایتون را روان دیجا اللہ بدا تپوس کے قیامت بورد زما پیغمبر نو در کرنے نو دے بوچی اللہ ساتھ پیغمبر نو خوزال خبر شوی چی ما خوویلے وے کنا
ما سویلی ندی نزستا دا کتاب نسا خبری زسا خبریم چی تا ما تا سویلی دی زدا حلال و دا حرام و نکل خبر شایو منگ تا قبولی سے با دا جمعی خطبہ کولا اقیل من منگ باقر کمندی والی منگ سا خبر شیو دا قرآن و دا حدیث چی چا برا تا نصیحت کو دا اقیل خو منگ تختیدو وقت دیر دے دا درسو گد دے بیانو گد دے منگ سر ٹیم نیشتی منگ کار کو منگ بیمارانیو منگ دایو منگ دا غیو ام دک قوم تا دا کرکٹ میں چولا گوا نوم زما بدل که دا قوم و تا تگی انتی مسلسل که نناس کنا نوراش زما دا نوم بدل که چی سجر مانا پا مایک دیکی که دی پا مابان اتگی انتی مسلسل دولس گنتی او سڑے مزدوری کئی مسلسل لیگی ہے او دا وزنون او چتی او دا سخت او دا او چی دتا ہوئی تا باب تکی سمر تلاوت کرے تکم بیان لطلے نو دی الٹبا الٹبا سی چلو کی مولی سے غریبا بدلام کی اگو سیدہ بیان کے خو بیانی ہوگا جی یعنی دا زمان من دینداری گوڑو خو کم دینداری گوڑو مختصر او زمان دا دی جون مطابق چی زمان مزدوری پاکی خراب نشی زمان ٹک ٹاک پیس بوک یوٹیوب پاکی خراب نشی زمان گا غم خادی پاکی خراب نشی زمان طبیعت خراب نشی زمان مزاج خراب نشی زمان یاری دوستی خراب نشی زمان خوب خراب نشی زمان آرام خراب نشی بیا سیده بیا سر کودا سی تکھاتا دین داری خو کردین آخوا پا کزین بیا سر نلائی اغوالم جنت الفردوس اغوالم پا جنت کی اچت مقام تا کڑی دا اللہ دا پا رسری جتا دا اغوال خبرم ادا کولی چی زمان حال دیز تر رسی دا جمو دا من قرآن تلاوت ندے کردن من بگی سوچ سکڑی یعنی ماوی کزتا سن تا پوس کم جی دی آیت دی آیت سر دا چی دا انگریز سر و دری دلی دا جڑی دی تب سر تو دری دلی نو ما دیر بداوی چی منگ لے منگ ویلے ندے نو تلاوی چی لا سوچو مو سر کردن سر تلاوت نکی یو سر طول عمر موس پلند سر تونو باندی کئی قل اعوذ برب الفلق و قل واللہ وحد و قل اعوذ برب الناس دی سر خبر دی دا قرآن او دی سر خبر دی چی اللہ سو یو پیغمبر سو حدیثونو لقل آنزم حدیثونو خو بیب بلگٹا مسر دا حدیث خود دیر دیسی دی بختانی چی را حدیث پی جنی نچی وہی ستا دا قرآن خبر کوم چی طوری پی جنی چی را تا سمر وی و سمر نوی او زکا چا سخیست خبر کردی دا وی دیو علیم نچا تا پوسو کو چی دا سلف و دا دین دا مشران و دا قرآن سر سحال و سنگ تڑونیو وی اگو توی لکا سنگ چنن سبا دی خلکو دا موبیل سر تڑون دے دا کشان آگوی دا قرآن سر دا سور وقت چی منگ دی موبیل لورکو که دا دی لسم ایسا منگ دی قرآن لورکنا تب یاگور لسم دا تب نیمه مینه دا ویلی ریگا ما او کولاو که دا خپل موبیل اس پا که دا سشتم راوته دے وی گوری چی کور تلاڑی راویلی وی گوری چی تا دا ورزی سوم رتیم پا دی موبیل کی تیره دا موبیل کی رتا خی اما خیورزو که یو خپل مراقل او خوالا دا سیناسو خبر تری شوید نا ناوی من خو دومره نی استعماله دا ما تا موبایل ما دارا که زیو گرمه تا سومره استعماله دا اگا موبایل ما او کتو چی کلا که ما دا سیستم روالو چی دا سومره استعمالی گی نو اگی که ورکلو چی تقریبا روزانا تقریبا نه گنتی دا موبایل استعمالی گی پی نه گنتو کلا طولی جاخی دندر علی خبر تری او پیسبوک او ٹک ٹاک او دا بچو سر خبری او کنور سب جاخی بگی ار سب بگی نه گینٹی نو میں نه گینٹی دا شویزا دا خود کم سے کم ورکڑی جی اگر ستاکر طول ورز طول وقی تقسیم کرے نه گینٹی شویزا اتے کزا تیشو تجی کار لیڈ شما سمر وقت بگی لگے ویسی لس گینٹی زا کار کو لس گینٹی لس او تسو شو او دا کی گیمم کنے او دا کی گیمم دا صحیح شو دیرے اتون دا دری گنٹی لری کپا دے کار کے ورواز چاہتے کہ کار کی موبیل اوباسی را اوباسی گوری را گوری ال تیتے ویسا پینزا گنٹی شوی پینزا اولس پینزا اللہ شوی کم سے کم واتا گنٹی خوب خوب کئی کنا کنا بیدی کی ڈوڑی ورواز چاہو بیدی کی گپ شپ ورواز چاہو تا اللہ لما ایسا ورکڑی تا سمرا اللہ دا پارا ٹیم ورکڑی دا حقائق تھی ورب کی اللہ لے جواب چلا تو پوسنے دنو کی چا سر سے جواب شدی؟ ہی چا سر جواب نہیں شدی
واجب دار بخبل بخبل زان قوايو وقال زان بدلو نا دا منو چه من دي سيو وقال بزان كي بدلو نا راول كم زي كي ترقی براش وكم زي كي بدا الله رحمتون راش چاك دا رحمتونو او دا ترقی کتاب اگر نسا ما زمان با کورنو کشتیم نو پخال داو چه دا موبایل نوی نو کور کی با اسی پروتو قرآن با پروتو کچاوی کچانوی خو پروت با وسیم نا و صدا بنا جوڑا شئی دیگو ما سر پا موبایل کی سوئیم نا او بابا دی اللہ بخی و ابای دی اللہ بخی اگو بچه تراکستوئی با اگر دوانا بنا شئی منگتا وسط پاتی ری منگتا فیسبوک و جاخی او دا پاتی ری مگران دا که اللہ اگر باز ہوئی کنا باز اگر دعا می دیر خواه کشو یا اللہ وچ پوچ نیو بخا ازم که اللہ وچ پوچ نیو بخی ری کنا وچ پوچا تکل چی نمال لگی دلے نبدن لگی دلے نمانگ وخ ور کردے دے نم قربانی دا اللہ پر بلس ور کردے دے غوارو جنت نو دام دا کشو وچ پوچ شروع کنا وچ پوچ غوارو چی اللہ وچ پوچ تا منگو بخا تک کریم و محربان ربی منگ وچ پوچ ہو بخا دلتا اللہو چی زدہ آیتون واضح کوم پا تفصیل سر بیانون دا چا دا پارا لقومی یعلمون آقا قوم دا پارا چی پویی او تب پو علیش چی کرا بگی تا سوچو کی او سوچ بتا علیو کی چی تب پوها شی دا خبری یو بسا ترلیشی وی پوها با علیش چی سوچو کی او سوچ با علیو کی چی پوها شی او دا علی کی گی چی کرا تا دا علم سرکینی تا یو استاز سرکینی دا غنی ازدکی چی زمان دا رب سوئی زمان دا پیغمبر منتا سوئی سر سکورتا یادی گی